ራይ ርእሶም ክብሪ ወዲ ክብሪ ብስም ተኸታተልቲ ነመስግን ቅድሚ ናብቲ ዕላል ምስጋርና ምሰማዕቲ ብሕፅር ዝበለ ክትላለ ስመይ ርእሶም ክብሪ ይበሃል ተወለድ ኩሉ ኣርባዕተ ኣስመራ እዩ ኣብ ስነ ጥበብ ከዓ ኣቐድም ኣቢሉ ካብ ግዜ ንእስነተ ኣትሒዙ ኣብኡ ምረይ ስለ ዝሓደረ ኣብዚ ስነ ጥበብ ናይ ዓውዲ ዝተፈላለየ ዓውድታት ክነጥፍ ጀሚረ ማለት እዩ ኣብ ዝተፈላለየ ምክልኻላት ከለኹ ኣብ ዝተፈላለየ መደብ ከም በዓል ውሃምሊላው ስርሒ ዞባ ምዕራብ ከም ምራሕ መደብ ኮይነ ዝሰርሕ ነይረ ካብኡ ውን ኣብ ኣስመራ ጉጅለ ባህሊ ዞባ ማእኸል እውን ኣብኡ ከም ምራሕ መደብ ኮይነ እውን ዝሰርሕ ነይረ ድሕሪኡ ኣብ መፅሓፍ ምሕታም ክልተ መፅሓፍ ተሓቲመ ኣለኹ ክልተ መፅሓፍነግረ መንገዲ ከዓ እንታይ ዝብላ እየ ተሓንቲ ስውር ገበን ትብል ተሓንቲ ከዓ ኣቐዲማ ዝተሓትመት ከዓ ድቓላ ትብል መፅሓፍ እያ እዚአን ክልተ መፅሓፍቲ ብዕዳጋ ውዒልየን ኣለኹ ማለት እዩ ቀፂሉ ትቐንዲ ስራሐይ ግን ብዝያዳ ኣብቲ ዓውዲ ናይ ስነ ጥበብ ኣብ ድራማ ኣብ ምድራስ ይኹን ኣብ ምውሳእ ኣብ ምእላይ ይኹን ኣብዚ እቲ ዝነጥፈሉ ዓውዲ እናክርእየካ ሓደ ዘዝኻኽረኒ ኣሎ ምናልባት ካልኦት ውን ከምኡ ምስሊ ቕጅል ይብሎም ኣይፈልጥን ምስ ድምፃዊ ይሳልሕ ምምስሳል ኣለኩም እወ ሓቂኖ ፅቡቕላ እንታይ ይብልኹም ሰባት እስኪ እወ ኣብ ዝተፈላለየ እዛ ዘረባ እዚኣ ኣብዛዕተኹዋ ቐፃሊ እዋ ሳልሕ ዲኻ ገሊኦም መፅኦም ኣለል ሳልሒ ኣኸ ክፍልሓልብኒ ከመይ ከመይ እዚኣ ስማናቱ ኮይንኹም ምናልባሽ ወሳይኸውንፋለጡኣይንፋለጥና ፈፂምኩም ብማዕዶ ጥራይ ተደይ ኮይና ኣብ ኢምፖሮ ሪኦ ሕጂ በዓል ግርማይ ገብረ ልኡል ወድሙ ዘሎ ዕሩኽተ እዮም እቲ ስራሕ ከዓ መብዛሕቱ ኣብ ከባቢ በዓል ኢምፖሮ ስለ ንራኸብ ኣብኡ ርአ ንሳልሕ ዋ ሕጂ ሰባት ክረኽቡ ንከለዉ ኣታስኻ ኣቦ ኦርየን ዲኻ ሳልሕ ዲኻ ብሉኒ ሓደ መዓልቲ ግን ክትራኸቡ ፅቡቅ ነይሩ ንዕ እውን ከምኡ ክብልዎስ ግድን እዩ እስኻ እውን በዚ ጋጣሚ ከምኡ ኮይና ሰሚዓትካ ክንራኸብ ከለና ሓረፈልየኩም ኣነስማዓካሓቂ ንክልቲኹም ውን ኣራኺብና ክንዕለኩም ተስፋ ንፅቡቅ ፅቡቅ ፅቡቅ ራይ እሞ ወዲ ክብሪ እዛ ክብሪ ትብል እውን ክብሪ ዘላታ ስምያ እስከ ወዲ ክብሪ ክበሃል ከሎ ምናልባት ከም ሳጓ ወይ ቅፅል ስም ዝመስሎም ውን ኣይሰኣኑ ንኾኑ ኣነ ውን ሓደ ካብኦም እየ ኣብቲ ቅድም ተሳታፊ መደባት ሰንበት ምስሊ ምፅሓፋ ሽኻ ነርካ እቲ ቅድም ኣብዚ ሓይልታት ከለኹ ቀፃሊ ፅሑፍ ነይረ ኣብ ርሑቅ ከለኹ በዚ በዓል ከባቢ ጋሽባርካ በዓል ሽላሎ ገለመለ ከለኹ ቀፃሊ ንድምፅሓፋ ይሰዲ ነይረ እንታይ ደኣ ተረክበ ልሓል ብድሕሪኡ ማለት ከምስሎ ዘለካ ኣብ ፊልምታትን ኣብ ካልእን በዚ ኣጋጣሚ ክትቅፅሎ ንምሕፀን ሕራይ ሕራይ ናብቲ ኣቀድም ኣቢልና ዘበገስናዮ ብዛዕባ እዛ ኣብ ስመራ ከባቢ ሓድሽ ዓዲ ትርከብ ብሰራው ባንድ ትፍለጥ ኢና ክንዕልል ንስኻ ሓደ ካብቶም ካብ ቅድማ ትሒዞም ነዛ ሰራው ባንድ ተባሂላ ትፍለጥ እንዳስዋ ዝፈልጡ ኢኻ እስከይ ካብ መጀመርያ ዓልለና ከመይ እዩ ኣብ መሰራርታ ናይ እዚኣ ማእሲኻ ክፈሊጥካያ ሰራው ባንዲ እንዳስዋ እያ ብዛዕባ ሰራው ባንድ ክነልዕል እንተኮይና ሕይል ዝበለ ታሪክ ዘለዋ ገዛ እያ ዋናኣ ፀሃይቱ ሃይለ እያ ትበሃል ፀሃይቱ ሃይለ ካብ ቀደም ከም ንፈልጣ ሓደ ዓርክና ነይሩ በረኸት ዝበሃል ሰይቲ ቦያ ነራ ቀዳመይቲ ሒሙኡ ሰይቲ ገረመድን ስራፊኤል እዚኣ ብውላድ ምክንያት ድኦም ብገለም ዝተፈላለዩ ብድሕሪኡ ኣብ ስዋ ምፅማቕ ኣብ ሓድሽ ዓዲ እያ መፅያ ፀሃይቱ ሃይለ ኣብ ኩሉ ዘረባኣ ኣብ ኩሉ ዕላላታ ጓል ሹቅያ ስዋ ክትገብር ከላ እምነት ኣለዋ ኣብ ልዕሊ ሰባት ተኣምን ሕጂ መፂና ክንሰቲ ከለና ውፍቲ ገዛ ካብ ኩሉ እዩ ዝመፅእ ኣብቲ ግዜ እቲ ካብ ገጀረት ይምፃእ ካብ ትራበሎ ይምፃእ ካብ ሰንበል ይምፃእ ካብ ጎዳይፍ ይምፃእ ብምሉእና እታ ገዛ እቲኣስ ከም መተንፈሲት ምክንያቱ ኣብቲ እዋን እቲ ብዛዕባ ፍቕሪ ናይ ጓልን ወድን ወይ ብዛዕባ ፍቕሪ ካልእ ዘዘንቱ ሰብ ኣይነበረን ከም ሓቂ ብግዲ ሓቂ ኣነ ዝዛረብ ዘለኹ ኣብቲ ግዜ እቲ ኩሉ መንእሰይቲ ግዜ እቲ ዝነበረ ብጉዳይ ሃገሩ ኣብ ፍቕሪ ሃገሩ ዘለዎ ስምዒት እትገልፅ ቤት እያ ነራ ኣብዚ ግዜ እዚ ክትገልፅ እንተኾንካ ከዓ ሕበይ ኢልካ ኻ እምበር ኣብ ጎልጎል ኮንካ ከንካ ክተብል መተንፈሲ እያ እወ ሕጂ ኡ ኩሉ ግዜ ሎሙ ምሸት ዝተደርፈት ድምፂ ሓፋሽ ዝተቃልሐት ደርፊ ኣብኣ ክድካ ኢካ ትሰምዓ ብንፅዋኒ ነይሩ እወ ብሰብዓታት እንድዩ ኣብቲ ውዕውዕ ኩነታት ዝነበረሉ መንእሰይ ንሜዳ ዝኸደሉ ዝነበረ ስጋ መጨረሽታ ናፅነት እውን ነይራ እያ እዚኣ ገዛ እዚኣ ፀሃይቱ ሃይለ
كل جزي سوا ولا لا تسمو قمر كم سماق سوا متى بعلاج قد حلكنا عبدك خوينا أتحلو لسا عبدك جزي تيجي هاسوسات نيروميوم وتحدرات نيروم زوم تبقى قواد بحالو زوم نيج لباس بحالو سفلا ليو خطا درج دوا فرم أو همط خلو بملك عدي بقال نزتور طرطو عبدك خوينا أتحلو الكاسة نسخة سوات ستي ببي إتكاخاء دركبة تخرار هرما عبدك جزي تنهرم نبرنا خرار أنا هرم نيري رزنا باري هرم نيرو ودبائر هرم نيرو بنيام هرم نيرو بوزحتنا خطا تتقبا بيلنا تي خلت دلو اتون قالوا قلت نايكرار دي بلونكا خن بعد جوغنو خا جاز هرمو بدستين بمنقرقر نا غورو حجي خبيد مصت باندي ازي افليت باندي خاتبل تي مقرد دلو ودمسي اتي زمص زرباتات كا نتسب كابتسوا اتي سمعتنا يا غورو اسني قد سدد غزايني انتي تحسوا تدرفوا نبركم بوق حجي بتجيتي تدرفوا زنبورو درفتات ويو حجي ابعبيتنا خوي نمبري حيال درفتات ينيرو نا ابنت كابو خفت درفتات حدا خد تخصلكا قول قول سمل قوم خدو زي حوق وصلي عشاز قد قدو زي تخف لا عذان ولد ولدو نبت حدو عدنا نديدو ذامرا مسكوني قبز تحريدو مسوقت مسكوني عاد تحجديو واي اني واي اني اسكي قدفوهم قفتي منحني زي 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 درف زي سمع سب نسب حيتو خنقو نطول انغزيو يلا نايت رخبوني خاطر هو بس سمعك هذا لو خدمت قا ون قنا لك درفت غير نيركا مها قرار تهرب مي غير كام سبيت تسبرت راديو تقول زي ما قلت لك عجبيو زي دمص زي سي هذاك الى دمصاوي غير تسمع انت نكا بزخونه انت تحلو نيرا صحيتو هايلب دك طب ابتك حجي ابتك زيت انت انا نقولهم نيرنا وتهدرات نحب موصو خالص تفلالي اسمات نيرو تشلتل نقولهم عذر نقولهم ثانيا نقولهم ستي ديام زموصو زيوم وتشان نقولهم زيوم سبا زياتهم بزتفلالي مغدي ولا طعيات اندا موصلو كمنا كاخدان تخدينهم نعخا مسيلهم سخاندا تزاناقعو وشتخا خصاناطونيهم دموصو نساكن حد بحد سلت فلطم عبدق خينا تصاناطن انتي تبل شعو حجي انتي تبلكا اكندي خمز مصو مخون قيرو واغلت بتادرفي نابنت انا نحر درف الله اتا ود خبري اسكا تدقواس وايت ود الي قعش قيرو وبجخاتكم درف قيري درف قيري كوديزي كوديو كله يفلطو خاصي او خلك حجي كل خانتا خاتخون أبى أخلقها تغيرة تازيمة طوى يتبلني خا تازيمة خا أو خلقها تغير تغيرة هو مبر وأنا ويت درفت عبد مص نا أبنت عرقي تحاسب له زنبري بعد جيمي كارتر ده أتوه قدام الحركين ببعل ود وايرد وصل درفت جيمي كارتر زري خان نمبري ندات بحالس درفت درفتات نيرو حيالي تتحسو حتى إذا سبزي هاي تهيلي أمنو في البوس قد الخير أخا كي تقتلن أنت أملا زي كل جزي نفكر يعني تذكر من خاني هو صلاته زي أنا إتى زوجي هكا عند حساس بكا أنا ندعي نزي ريسيرش جرام مع الجراي مع الأول سعيد نزي أصنعهم نزاد درف زي ببع ال ودي منشمو ببع القلب جرام كدروفه خلو إذا تسمع عنا حقص أنا وسن يقولون نتاي ده تون كالوت بعرزنا باريا إيه بعد ود بايرن يروم بعد بينيام يروم كلهم ليز كركم ود خبر ترايلكو مسبل كون جراي إلا ما أنا تعسبيتي تعسبيتي أنت عين السب كم زنبرت أطني عنا هنا تبقي سنايلومني إذا سبيتي يا حجي أمشي أمو بتخكل إذا سبيتي يا قدل خير أخا أي تقتل النبلة حسبه مخانع ولادي بالله عرب مع التنات صنت موت تحيزان على تي تايت أبتعلت أسران أربعة أبتعلت أسران أربعة بقى مخت موت قد اللي ما تقوم تتصوي عم تباهيلو حجيت جيتي نبرناتهم كباب خلوا خلوا ساعة تعرف ما علتي زقانة خير أية كل نقدر خير أية توم كيس تو على تعلى تاجن تعلى تعلى عسران أربعة تنقل فليا قط أمين فليا قط أمين ما تقوم توم قد اللي ري أم ما بدهري أية أنا حسن هاي تعلى حجي زقانة رياء قلنا ساعة تقال أنت رياء ما بينا يلبامو بس لباس عين برد هو بيوت يا دلائس قبرت النمبر يلا انت لباس حجي بزيك قاط عمي نزع سبيتي ولا سئلة دليوم هالو ويلوم أبستف على لي سئلنا تخننا ديلوم بمسئلة أسنيون كبولو دليوم كابتوم زنوورو خي مستي قط من حنا ندالو دلنا صحفات سي نايمن كونشم تخدلنا يلوم تخبري تبل نعاء مزميزو ما بعلق راي بخمز مزميز نمبر
ጠፊእና ኣይኮነን በዓል መን ከም ዝነበርኩም ሽዑኡ ፃወቱ ነበርኩም ኢሎም ብከምዚ ገሊፆምለይ በዚ ኣጋጣሚ ክብሪ ዝሰማዓዮም ብሎም ኣነ ካብ ቃልኣብ ጀሚርካ ግራይ ኢልካ ኣወል ኢልካ ብጣዕሚ እየ ዘመስግኖም ብልብሓቂ ንፅቡቕ እዮም ዘኪሮም ካ ዘለዉ በዓል ወዲ ክብሪ ናይ ክብሪ ከራሪ ትብል እያ ታደርፊ በዓል ወዲ ክብሪ በዓል ወዲ ክብሪ በዓል ወዲ ክብሪ ናይ ክብረ ከራሪ بعل ود خبري ما كبرت كراري نسراو وسراو سراور ما فغري نسراو وسراو دبيت بس تبخلي نسراو وسراو سر هاغراول نسراو وسراو እዚ ክሰርሕዋኹም ምዃኖም በዓል ድምፃዊ ቃልኣብ ተወኪሶም ካዶ ነይሮም ቅድሚ ይረኸቡንን ንዓይ ዝረኸበኒ ተኪኤችንጋጋ ብሎ ምንችቤ ካብቶም ቀደም ምሳና መሳቲትና ዝነበሩ ከምዚ ከምዚ ኢሎም ሓቲቶም ናሲ ከምዚ ከምዚ ኢልናዮም ንፀሃይቱ ሃይለ ከምዚ ኣኢሎም ደርፊ ይሰርሑላ ኣለዉ ኢሉ ተኪኤችንጋጋ ይዕልልና ማለት እዩ ክሪኣ ኣለኒ እምበኣ ክሰምዓ ኣለኒ ኢለ ብድሕሪኡ ምስተመልአት ገለመለ ኣምፂኦምለይ ሰሚዐያ ማለት እዩ ብድሕሪኡ ከዓ ክሊፕ ክንሰርሓኢና ኢሎም ፀዊዖምኒ በዓል ቃልኣብ ተራኺብና ከምዚ ከምዘን ሓሲብና ኣለና ኢሎምኒ ፅቡቕ ኣነ ከዓ ኩሉ እቲ ዝነበረ ኩነታት ኣብርሀሎም ማለት እዩ ፀሃይታ ሃይለሲ ኣማውታ ከምዚከምዚ ታሪክ ዘለዎ እዩ እቲ ገዛት ሲ ናይ ታሪክ ቦታ እዩ ብዛዕባ ፍቕሪ ተልካ ፍቕሪ ሃገር ተደይ ኮይኑ እዚ ብዛዕባ ናይ ጓል ፍቕሪ ኣባቃልቦ ሰብ የለን መን ክሰምዓካ ኣብቲ ግዜ እቲ ብዛዕባ ጉዳይ ሃገር ትራእዩ ነሩ ብሰራዊ ባንዲ እያ ትፍለጥ እዛ እንዳስዋ እንታይ እያታ ሰራዊ እንታይ እያታ ባንድ እንታይ ምትእስሳር ዘለዎ ፅቡቅ ፅቦታ ሰራዊ ኣለዎ ሰራዊ ዘለዎ ሰራዊ ኣብቲ ቅድሚ ይገዝኡ ኣብቲ ቅድሚታ እንዳስዋ ሰራዊ ኣለዎ እቲ ማእኸል ሓድሽ ዓዲ ደቂ ኣስመራ ደቂ ኣስመራ ብበስመሩኡ ከዓ ደቂ ሃገር ብዓብ እዩ ማንያቱስ እታ ገዛ መራኸቢት እያ እታ ቃል ብቓላት መፅ ደላ ከዓ ካብቶም ኣብኡ ዘለዎ ሰተይቲ ናበየ ከዓ እንዳሕልልካ ሰራዊ ባንዲ ኣብኡ ደላ ጉጅለ ብታኒካ ማኒካ ብመንቀርቀር ብክራር ድፅወት እዩ እዚ ብሱቱር ብሕቡ ግን እቲ መልእኽቲ ይመሓላለፍ ኣሎ ኣነ ኣብዚ ድሕርና ፅነት ገለ ዝረከብኩም ሰባት ስማዕ እስኪ ኣብ ጉቡጥሽ ኮንካ ናይ ኣዴኻ ምዕዶ ኣብ ሳሎናት ኮንካ ናይ ኣቦኻ ምዕዶ ክትነብር ኣይትድለ ተሸኩዕካ ኣጉዶ ኣታ ተካል በፅሒ ኣታ ተካል ኣፍሮ ኢልካ ምስ ደረፍካ ኮይና ከይድና ኢሎምኒ ናፅነት ኮይኑ ምስ መወፁ ዝረኸቡን እዮም ሽዑ ሰሚዖምሞ ዝደርፊ ዝሲ ነፀልኦምን ኮንጎኦምን ገዚኦም ዝኸዱ ሰባት እዮም እዚኣቶምእዚ ድሕር ናፅነት ኣሕዋትና ኣቶ ዓቢትና ዮም ተራኺብና ኣብ ሰራዊ ባንዲ ከምዚ ኢልካ እታ ደርፊ ሲ ዋላ ሜዳ ከለና ንሕኻ ነርና ናትካ ድያ ሕጂ እታ ደርፊ በዓልካ ትምህዞ ሃገራዊ ደርፊ እዩ ብሰባት ዝመፅእ ካብ ድምፂ ሓፋሽ ሰምዑ እዩ ገለገለ ከዓ መፁ ከዓ ነቲ ዘሎ ከዓ ኣቃሚሞም ዘምፁ ኣለዉ ንኣብነት እዛ ጂሚ ካርተር ዘሪኻና እምበረ በዓል ወድ ባይረ ዘምፅዎ እዩ ጂሚ ካርተር ኣብቲ ግዜ እቲ ከዲዑና እንዲ ዝበሃል ነይሩ ሕጂ ሰዓት 6:12 ዘይኣኸለና ክብሪ ፈኮ ሰዓት ማለት እዩ ሰዓት 6 ኢሎም ምስ ኣወጁልና ከም ደርሆ ክት እንዳበልካ ገለ ከምኡታት ትሕሶ ዘለዋታ ደርፊ ብጣዕሚ ይስሕበካ ንፈጥ እዩ ዝመፀካ ዘርፍናታቶም ክሰምሌላ ኣበርክቶ ኣይኮነን እዚ እንታይ ዘጋጥም ፀገማት ነይሩ ፍቲ እዋን እቲ ከምትብሎ ዘለካ እዛ ሰራዊ ባንድ እንተ ሃገራውያን ንቓልሲ ዝጉስጉስ ሃገራዊት እንተ ነራ ኮይናታ እንዳስዋ እንታይ ዘጋጥም ፀገማት ነይሩ ብፀላ እዩ ራው ፅቡቅ ኣለካ ሕጂ ኣብዚ ከምዚ ኣነ ብዛዕባ ካልኦት እኳ ክዛረብ ዘይኮንኩ ብዛዕባ ውልቀይ እንደ ክዛረብወ ሕጂ ኣነ ኣብዚ ባሻውል ኣብኡ ጥራይ ዘይኮንካ ትደርፎ መብዛሕትኡ እቲ እንዳስዋታት ዝበሃል ከባቢ ባሻውል ዘሎ ሱቱር ክሳይ ተካይደሉ እዩ ነይሩ ዋላ ክሰምዕ ከለካ ደቂ ከባቢካ እንድሕር ኮይኖም የማ ፀጋም ጠሚትካ ክራር ሒዝካ ክትፃወት ከለካ እንዳሓለካ ኢኻ ነፍስካ ትፃወት ሕጂ ኣነ ኣጋጣሚ ብመደብ እዮም መፂኦም ግን ሰብ መፅኡ ብመደብ እዩ መፅኡ ተላኢኹ እዩ ፖለቲካዊ ደርፊ ከም ንደርፍ እፍለጥ ኣሎ በቲ መንግስቲ ተፈሊጡ እዩ እንዳ ስዋታት ኩሉ መሕብኡ ኮይኑ መሽወራጉር ከም ዘሎ ኩሉ ፈሊጡ ኣሎ እንዳ ግደይ ጓል ካሕሳይ ድብልዋ ኣባሻውል ብሙሉእ እዛ ከባቢ ዓንሰባ ኣብኡያ ተኣቱ ሕጂ እቲ ገዛ ዕፁብ እዩ ግፍቱን ኣብኡ ኢና ንፃወት ኣጋጣሚ ኣነቲ እዋንቲ እንዳ መሬንጌ ዝሰርሕ ነረ ምስኩም ብላሴነይ ኣብኣ መፅእ
مس إلي أتا ودر بعتي أسمعنا بأخرار قلبي هالرأي لي نزاه خرار حس كبلان تنزاه غوبي يدخون شو قط أو شيء إذا كان لعل طالبين إذا كان لعل سلت سب بملؤ أفتن داسوان بره بملؤ أحد يعني كفتان داقدي والكحساي تتحيزز كل زبن دار أني داخو كرو وسيلنا مالتي وسيدو كبابي خلاي مدبر بوليس كم بتصح خلنا كونجي غيرني رشعو نزن كونجي عمليق أحد يا زو نالو زو كله حجيتهم هالسوات هاي تفطمني هقليهم بلا رباديهم قليهم كاب أدو جوياوني إذا كلن دخو مدرم ساعات خفت بيردراتات أو خلق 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 لا أشكي عيهم طف ودخل ده عمتها بيت كان يركب أبدأ بالجوبز من برشو ده عسراتات عسران شو منت عسران تعتنا لكم أبو هديمة نخبابي جزا خيدان مرت بتكسيان خي ترى إجريه هو مليته خيدان مرت كبت خلقه أفتح خورنا عقلته بوليس أنا. من دون ده بيلي. قتلي وخبابي ساعات كلته تفديسنا بس ما أنا سلست بيلقون. كم ده مرينج تفديس بس ما تعقو أو يأتي مس عركي مالتي. كأخي ده نمرت مس وقت عقو أبلات بوليس يوم من دونه من دونه ولوني. بالله تاتي يوم دعلوني رمات كذي. فنجي قال خي قلت بره. ليه با بلا ما لقون نيني وقت أنك تموت أي يوم دحيرم بري. ليه با الكلام نسخ. ليه با مس والقوم نساتهم قال نيني وقت أنك تموت هدي ما يملك. مصوم لطكو اي ثينك اساسك نشوق قتلي سبحتت انت اذا بهال كم زيل عندي هادي مي كم زيل نشوق قتك ابا شاول قتك قيت ورد لوني او ذا غداي تترى الله مالتي تصنحو دحر سالستي دارغا 30 دخونا 4 دخونا عند اسواتا حزب تاسيو اي لا تبلكا زغلنا اتو نبرنا عند عرفتين عند عالم لست بهال زي خباب ابا شاول يا دي جديك ويكا رجامجان لا تبع لي تسوى عن يرزنا يا باش عود الله عود الله أنا بعلم لست أنا بعلم فتين ولا تنسب سوا ولا تستعي ولا تؤخ تصوت أنحي بملؤ إن ترتع تصعينهم ولا سنكل نيرو مسرد دلو خرار تصوت نعو خي ترفع وتصعينهم وسلم وتسنكل بخاف خافي دخيل نزي أم تشكيمهم وسيلهم إيه لا تقولك عداك حموس هاي قدفوا قلي قدفوا يقتصلي دلو أو قد كحي تقولك لوني أو إذا أنا كر حجز بمستري حزيا إذا سألتني أبين رخو بندى أمي سعد الله كوتس أعلم شاو جان ميداي كوتس أعلم إليه بزي دارقا ودادي إيا أدام نخوتس ودي إيا بلوكوتات كل عصوي أنا قلنا أربع سمراس لزغونا عدي بزا حدقا قبار زبهالنا يبيتقرق شالو بماي دمنت بقى خوتس ندي بيان قدا أدام نكوه ولد مريم ودشو تبلو خرار دوك أدام نايزون كيح بابا يرو أب كبابي بز درفوتا نسو بوم تعجيبو غزاي دبخيل مزو حجي اتي اغات امنتاي بنيو انت تكون كل غزي خانشله يعطو ينيره مهدمن يرن خزلل مخالكو ازيكن كانشلو خخفتان ابتا اف دغه تطو كلون كانت غارو تحريمي حنكس يدلو يهل سيبو ابا خلو مصيوم بيمانه صغام ايدي حزن مالتي تاسيره خهبا يلون تاسيره هيبيم حيزوم نخدو باغار يمص حيزوم نخدو خدو بحراي نجو مصتي حتو ابزا خبابنا يندا انكو دخبت خلخو ندا قربت الوا ندا قربت منغو خلتي ان علاقه عرب الوسط مجد اب اخبت صح فنتي غيوم نتحدى يهد راي كلاي غزي ايوا تراي غري كاش خلاي غزي يهد ندلو طب قلتي ام فتي غيوم سادنكو ولد ماريان كهد ما يكلني غارو حنكسكس يلي تقطكي يدلو هجي غيومني غويه نابي خيدني ندامسر دلون علاقه عرب حدش حد وسط غويني خركبوني كالو اطق ندامسر خبت صح خلخو طبقا غاد إذا غواندي نيراتو بأغيرو يازو كل مسرائيو إذا غواندي عميرو تنبركهو دوبل إذا أخلوك تتحيزي تخبيلون ونجل مرمرا أتوني ونجل مرمرا مساعتكو لعلي 400 هزبي تأثير نيرفتي ونجل مرمرا ويه خاب كلهم داسوات هاد تغرفوكو يقولون إتو مسوالكو فقرز بهالي مرماري أبقانيرو حد ترجمان كإرتراوي بوليس أبقانيرو تغيني بلقلاتهم بقى أبعان سمت أخو شعوه كل هزبي وطوخ وحسكر كل موتئهم تسفاين ولد مريم زيهم وقعت خراريهم زيهم كأباش عود وقعهم أصمع أوتريفهم أنا شعوه قد تتاقت يومني هو أبا شعبي أخا مني لي أخا كاتد لا أخا كأبا شعبي أمني بوا شعبي هذا يفلطهم بلوكو قواتي زي فلت أي فلطهم من ملكو عمتاي مصر فتصوم ودفدا معاخات فلطوخا ومبريتا تابز الله اليوم سلسة معالتي تورشي قلبيت أم قد كتن مالتي أبو هو تقد كيتا خبد إقرأي مستقد قد كتن حرسة لست معالتي أبو بشلاء توني إمنات مستقان وشعو نولد ماريام نمتولي إزي فلتكاش ومبدين هي اللي فلتكاي لهم إزا أولد ماريام ودشوتن دين تاي ومبدين دا إزي دا خمزيلو خرار دا هرن تساوتن جي قلولو
ايه تزارب يلومو كلنا يبرخا قصال درفتا دمص كاود سمعنا هنا ندرف نرنا بلو ايه بلو قالو بلني انا ولا حتي فطو نغير يبلي بزي ام صبولكو ثلاث سمعات مسهروني شو ورقه صحيفون ماكلا ومرمره ماريان غبي مالتي ماريان غبي يسدنا ابتا غيزيتي ادير صحو حجي شو عصاو خفات دنبري وجل مرمره نصر ابو لو بوليسي فعس غطان غني هاري من اوتيلو حجي ان خد ارتراوي ارتراوي دحرنا طنت رخيبه صح خمس غير كهاري كان شي جليله وقلنا كو ارتراوي يعني دي انا دا مو ابي له خذكري خذكري كالم ولا اخيدون تزاري بخمس غيرني لي تزعادي نسو حفاش ودبا سلاز انح تزاري نسو نبعلو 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 بوليس حفاش ودبا تشيلو تلا اخويد سرحني كنك مسل ليو هو خمسل ليو قدني صب زخريو مو داتو انت يكون الحال مو داتو وانجل ماريان قبي خيدنا ماريان قبي مسكدنا اشاغري يقبل ما معناته تقبل ابيلو اي ولد ماريام امينو وخصو امين تكون كاس خادي امن كابلني دي فلطو خميله خامي مغنيات تجيزيتي لا امن بسيف تق حد بسيف يا دي فلطو قداي العلا بي دي فلطو قبل ومبدي سي دي فلطو ملكو عمسي ومبدي خمزي لا انا خزارت قلتو خنري كاين هذا حاني انتي دا تمرمارسي امين الليل العلا بي تايل دا امن ليغو دي فلطو قلتو بدي لهم يومنا بداريو بسوعني سوي عمني كلتا كيزي بقال تراي مشان لك منفرح تزاربنا ديف على كوسيم الاخنتيل كحج بزغرنا كذا خاص صدق كاين ابلني ما دا يفلطهم كابي كم صوم يم ومبدي بالا لا يفلطنا مين كا حيتكا فر لحدي يفلطني يبلو عبل يلو سويو حدا خلا اي فقره زبحل مزي فقره خوينم ياتوني تورتش قلبي طم حماد قبرني ماين يروفتي فيسو أبتو ما يألكون خلطة جيزة أو مسألكم ذا خبدي كلها مع ترسحات انقلين يا مليئة كاو جعود تملاس انقلين مليئة نقوون أو تيوم سورين أي تأمنيني خان نفسخة تبالاشو رايبون ولا بالاشو أنا دفوت أنا كريب لي إلي يوم كاب أشعوه لحري شدشت وارحي بيلو خوون نسنبل سودون نسنبل سدي دومني انتهي لقات أولكو دحان مقع من كمر قدتايكا تودي أولون انقليهم تم عند أولكو حار دهر شي دشوارحي يصوعهم صوعهم ولا مريمن سنا اوتريفو تم ده امون انا مزيئه ايه واحد سام تسول حرايله اكو يطعم غير خصوص بهال بيت مغوي طعم زيت قابينتو اندا بينتو نو نعو صوعيو ايه تايتو غدايو خو واحد سويلو غبنا يرخبنا له هاريمو من يلو مبرخان او منبريتات ندحر كيدو كن زن 10 خوف كتبلني خازي ايلو اسرا شعت جزيتي قار نفسي واه حجو يقوم اسرنيا يدبرن ندل مالتي كيفين من دي واه حجي ود حفت تسمع على قزا زرباب لن اجو خا قدمي كو اخو ندل لن اجو خا كيدني برخاي كيد قلي كي كاب اشعوب اسرا شح تواحي سومني وتي ايب لك سي خا وتي خا حجي حجي ناصنت كندي تريفوا مسلكا دارغا شو عت شمون تورحي تليفون يا ناطنا وهي خطا سيركا وي قربك ملسك انا بسراو باند ودك عند عمتك لخا اخ جميركا وقت ما لابس وا تبينا نبلنا مالسنا اشوينا عسراتات يخاو عسراتات دك عسران 4-5 عمت نقولنا كندا عمت مالاليسكا قدم مساركا تجي سراو باند شو لا دارغا بسرح وعيلكا قطانا وقت ما تيخا قدن معناتو سي حنقولك تعريلو ابتو بوتا خيدكا معناتو بسمعيت تواطيرو لحنقولك ابستف على لي وانا تنقساقس ديتو ديتخلو الوان كرار ما سي خالي ميتكا قدميو قدمي اخي ليا ابغا ابت خبابينا خمس ناي دقه دقه ان شاء الله كا هارما خفت حدا تقبل خفت حدا بخمس يا تلميدا بزق قامي نتا نفسي هر صحيتو حربنيا انا خم حربنيا الفلطا مهنياتو اذا دزي خمس لهم مغرافهم تندرفتي يخونتهم درستي مذكارهم صحيتو هايلي بطعمي يزحقوس بتوسخي اتم كالؤت زترفو بعرزنا باريا بجيجننت تسوو حوات هلونا زي اتمون كذكرو نابنت ابز قربا وان درفي سمع الاخو ببري تدرفت ناي استفعل علي غزاوتت تتقص درفي حجي انتي كبل دلبزي ريسيرش مغبار مصنعتي مخنياتو حانتو غداي ابي نابي كيدا زا غداي زي انتي كي حجنا ابنت بالطعم يزحق سكاتي بالرج ذرفه مخلهم تقيسوا جن قرب حجي تاين بن احنا عين اسم راس بعلمني رمابتو وانتي نابن عين اسم راس نورو نزوم حجي تقيسوا مدلو كوغد لك حسب يبلكان توم عين خ بعلمني رم
بعلو دروسهم نيرم حيالات ناس مراز بهالو وتهدر عجبهم دهننات عجبهم بقصمهم تنورو إرتراويان يوم بعلو دروسهم بعل محارقواندي قالوا محارقواندي بزي عداق حراج قالوا حطاون قلما لشيت بعلو دروسهم بعل محارقواندي بعلو دريفو بعل حدو قويايدو بعل لتشانو ازي يوم وتهدر عجبهم بعلو سقودهم قالوا خي رسع مالتي ازي يوم توم عيني ناس مراز زنوبرو فولو طاعت ووريات هبس مرا بحيلهم وتهدر يقدشهم قال يقدشهم نظام برو ريد تصوعهم نايزي كبابيتات تتعامل زي حقوس انجي غيرو ازي يوم قربسي اقتلوا قبلوا من تزخون نيرو مقارت مهالو بعلو دروسهم دي فلت يلن ابزخد كاخيرك كرنكيت اتاتهم حيالات ناس مرا بعلو دروسهم كلو دو بلغا تسنغي يلعلولك ووريات يوم عجيز اتهم سي امونغو اتو اندحراب بلك يوم مقارت يهب هرأي ود خبري أبتوانتي أبتي سراو باند أبز نور كملو كمين نيروتي ببحدين ميدا موسى وبزحات يم نيروم بعل من مخطوب لهم مبر بدحري وندو سعبو دحرزي ناي باتع محرار بعل وازي حجي سن كيلو زلو كوم اوزا امسولو بزحات نيروم مسانا بسراو باند زنورو تكافلت خينام أتيم نابنس أبتي زغلوت فلك حجي سما أسرت مسقات أمي دارغا مبزحتو كوز ومغنياتو سي صباح نقول عيا يترفني غاتل حجي بجينا طنت قلت لهم كل قامه بزحتهم كلها حقيقه بطعم تحكوسات هذه صراحه صراحه بالراس كان زي قليل هاي نبراني خاتل طب الرئيس كبز عبا صحيتو من البال كرار تحرمني راد يا صحيتو هاي تحرمني كم زاز بلاك على تسوايا مع تسوايا فتوتيا كل جيزي حقوسيا سمعيت ابا هاجرا زنبرقا تزلع علي امنت مسدس مسدك سبات متحواس كان يروى كميتل كان حجنا ابنسي اين يتبعد سواء قديفه بعلقها خفيت كاسه تبل صومي قاعد اخفته بلمبر بعلقتكم يخم تقدحوا وعلينا بعلنا هنا نقدح تحدنا تقدحلو تحدنا تقدحلو صح الله يتبدق ابدق اتحلو نفسك حقيقك يا خاتبه نفسك حقيقك خندز ستي حجنا ابنس برغت عركي يمتص مش اتا اربع سمره سقم تمالو لي زي سواي خطودو قلت لنا اجينا احنا تندلو هنا زينا لو انا ديبل كاتكون كخا لوم صحايتي كنجي اخوين يبلين تلكا بحط صبحتهم صو انت زعاب يا صراحه كن قراريتنا نقولو نيرنا قراريت يتحلو عبدك خوينا قراريت قراريت مالت حجي استفعل لي حساسات علو تلاقيهمنا وزموصو بهاي بلان سبزي انت سوا خبدكوا وعيش نقيرو تلكا حجي نسخات قيرو نتسبكت هاجر كاتهدمو تحدث سوء أفصل تحدث بقول له خفه كيف كتوه وتصي خيط كتبه مع التاوي يخون تخدو نيركم نابو أطالو نيتسوا و مع التاوي مع التاوي لا سوا أرتجزا تسنكت ليت سنكت حديرات ومان أنا تتقربه أنا تتبلي كل جيزين نداسراو مراقبي كنيرة كندي نيرة نحن تملق سوا شعورا سران حمشين سنتيم نيرو هو سران حمشين سنتيم أبقولي أخا عشرة سنتيم ون نيرو حجي خا أخيدي لك سرين حرد لي خان دعج حما دبال نيرو نداب على الدبوبة دبال نيرو أنت تخيل بعشرات ستي أباش أول الحركة كون عصرت حمشون نيري أبزي عن تويد بلنايو بيادي جدي ويك أرجع مجان تبايلو حمد نير شعو نداب على قال سرقة نداب على الدبوبة نداب على قديشوانة ديسكورد سعلو زنبري ندا أوروبنا لي ندا مارمو دبال نيرو أبزي بحصر ستي أوس أجاقيب كامس إخاها تتملأ على ألو مالتي كل حصري نيرو هو أبتوانتي من ألبات سوا سوا مخاني ترفني مو مبالا له قال مسير زملكم وي زمان سيمسع زبلو نيرم ده كتن أجي بعد زافو زا باشاول عركان يرو حدا دموني كولو في سنبلت أشيرنا خلنا تاخن كات أشيركا يلقى زميتي شو حنقو أنا خوني إذا حصرت دلات بحنقو سويتك خوني إذا بكم زلا نتجنزبسي سبحان الله عجيب خال أزاربا نات الناس كمتشي ما أنا ناتي خون إذا كمتشي زبلهم دلوا زاربا بخمزي تأثرون يا رب أبادع خو تات أفلا فيهم قنولو بتجيتي تخصي بمصارط أفلا في تجيبو زبلهم تجيبو أفلا فيهم دلوان يا رب أفلا في هذا عجاء أبادع مسح خون الناس هذا صاخ تاجر كذا تأثير كات الناس نعيسي نبيتي غيرني هو انتهي نبيت أبات سخيرس نتابع نيرة بجاك ورد النايلس سجد الله هو نتابع نيرة أنا إجيت أزيد سقيبك بجاكي نلوم ورد النايلس أنت تحت تدبير المن إجيت حر يا أمو ترى إيه هذا ثم ده النت مت يا أمو هو مت يا أمو أنت على تكبر أبرينا بلا لخو
እዚ ሕጂ መስ ኣብ ልቢ ዝፀንሐዩ በጃካ ሓንሳብ ኣውርድና ውረዲ ኣብሪና ብላ ኣለኹ ወይዶ ኣብዚ ቢኻ ዘለካ ኢሎም ነዚ ሰብ እዚ ሒዞም ንዓናይ ኣበይኻ ኣበይ ኣበይኻ ኣቢልካ ዚ ዘረባዚስ መንቢ ኢኽካ ዝለኣኹን ኣለዉ ኣበዮም ዝለኣኹ ንዓና ርእየና ንሶም ሰብ ክሕዝዮም ዝኸዱ ሒዝዎም ፀጊቡ እዩ ዘሎ እቲ ካቢሉ ብታ ዝሰትየላ ንበረ እንዳ ባርእት ይዎ ንበዓል ዚዮም ኢኹም ነቶም ኣረቂ ጅንኖ ኣልኮል ወዲ ኣልኮል ኣልኮል ወዲ ኣልኮል ካልእ ከዓ ከምዛንታ እዩ እቲ ግዜ እትኳ ይነበርኮን ከዓ ሓሚድ ወዲ ዓቓ ንብሎ ነይሩ እዚ እንዳ በዓል ነብላታ ጎብሩ ገለ ሰቲ ነበረ ሓሚድ ወዲ ዓቓ ንዕኡ ከዓ ሕዝዎ ሒዞሞ ኣብ መገዲ ሒዞሞ ካልኦ ኢሉ ሰኺሩ እንዳ ሞለት እዩ ዝሰርሕ እጂ ፀጊቡ ንገዝኡ እንዳከደ ከሎ ኣብ መገዲ ረኪቦም ቁም ኢሎም ሕላፍ ሰዓት እዩ ሒዝዎ ከብሪፈኮ ኣኺሉ ኣንተ የት ነው ቤት ኣኽርያ የት ነው ስራ ተበልዎ ጥይት ፋብሪካ እንዴ ጥይት ፋብሪካ ኣስመራ ውስጥ ኣለ እንዴ ኢሎም ተሸጊሮም በቃ የት ነው ስራ ጥይት ፋብሪካ ብሎም ከዓ እሱ ፀጊቡ እንዲ ረጉን ኢሎም ሰብ ገለ ኣምፂና ሰብ እዚ ኢሎም ተሸኪሞም ወፂኢሎምማእከል ከተማ ምንድኖም ኢሎም ዳመረ እንዳ ሞሎት እንዲ ሒዝዎም ክኸይድ ኣብቲ እንዳ ሞሎት ክመፅእ ጠራምስ ቡም ይብል ኣሸጊርዎም ነቶም ሰራሕተኛ ጥኢት ፋብሪካ ኢልዎ ሒዞሞ ናብ ይከዱ የት ነው ጥኢት ፋብሪካ ኢሎም ተኸዱስ ይሄ ነው ኢልዎ በቃ እንታይ ሓሚድዳ ደ ከምዚ ምስ ፀገበ ዳሓራብቲ እና ሞለት ገብረላ በቲ ገብረላ ፀጊቡ ምስ መፀ በቃ ከምዚታት ነይሩ ኣብ ብዙሕ ፊልምታት ኢኻ ትሰርሕ ወዲ ክብሪ እስከ ክንደይ ኣቢሉ ኸውን እቲ ተዋሲእካሉ ዘለካ እዋ እቲ ፊልምታት ደኣሞ ኣብ ሒዝዮ እኳ ይመፃኹን እምበር ኣብ ፅሑፎ እኳ ኣሎ ዳርጋ 50 ሱስ ኣቢሉ ኸውን እቲ ፊልምታት ባዕልኻ ክትፅሕፍ ዲኻ ገለ እቲ ፊልሚ ከተም ትብል ናተይ እ ባዕለይ ደሪሰ ባዕለይ ዘዳልኽዎ እያ ፊልሚ ከተም ማለት እያ እቲ ካሊእ ኣሎ ናይ መድረኽ ድራማታት ኣሎ ናይ በዓላትካ ኣለዉ ሕጂ ብዙሕ ፊልምታት እየ ሰሪሐ ስጋል ሕጂ ልዕሊ ኩሉ ከዓ እቲ ኣቀድማ ቢልና ጠቐስናዮ እቲ ድምፂ ኣሎ ተቓምና ኣለካ ስለዘይ ሰራሕካሉ ምናልባት ስለዚ እንተፈተንካ ኣሰንቢዶምን እንዮም ኣይትሰሰርቲ ምስ መፀ ገዲፈዮ ክራር ትበሃር ርአያ ይፈልጥገዲፈያ ናብ ልባኻ ተመሊስካ ኣለካ በዚ ኣጋጣሚ ርሑስ በዓል ናፅልነት ንምነ ተቐኒልና ወዲ ክብሪ ኣሜን ርሑስ ኣብዛ ኣመት ኩሉና